السلام علیکم، مڑاداریں چاروکاں، مراگش بزان ءِ ہمراہی ءَ کرندے پدا شمئے ہزمت ءَ ساڑی ایں۔ شرمندیں چاروکاں، مروچی ما گپ ءُ تران کنیں آرمی چیف جنرل قمر جاوید باجوہ ءِ ہما بیان ءِ سرا کہ آئی ءَ گوشتہ کہ پاکستان ءِ وشحالی بلوچستان ءِ وشحالی ءَ گوں ہمگرنچیں بندوکیں۔ ایشی ءَ ابید پاکستان ءِ فوج ریاستی ادارہاں گوں کسن ہوار بیت ءُ محکمیں مربوطیں کہ استیں حکمت عملی ءَ گوں بلوچستان ءِ جاوراں گیش ءُ گیوار کن۔ دومی نیمگا کہ استیں وزیر اعظم عمران خان ءَ اے ہم گوشتہ کہ بلوچستان ءِ وشحالی ءُ دیمروی ترقی ءِ واستہ چین ءَ گوں مدد ءُ کمک زورگ ءَ ایں۔ بلے یک نیمگے کہ استیں آرمی چیف ءِ اے بیان وشحالی ءِ گپ ءُ پاکستان ءِ کہ استیں دیمروی ءِ گپ، بلوچستان ءِ کہ استیں وشحالی ءِ گپ، گڑا دومی نیمگا کہ بلوچستان ءَ بچاریں گڑا بلوچستان ءِ تہا بزگی، پدمنتگی ہما پیم یک ماپ ایں کہ گوست ءَ چہ برجاہ انت ءُ دیما روان ایں اور ایشی تہا ہچ وڑیں چینجنگ نیاتگ۔ گو کہ ہمنچو کہ استیں آؤکیں سرکاراں، حکومتاں، ماضی ءِ انوگیں آ دعویدار تو ہستاں کہ بلوچستان ءِ جیڑہ کہ استیں گیش ءُ گیوار کنگ بی، مہلوک ءِ جنجال ہلاس کنگ باں، مشکلیں جاوراں بلوچستان ءَ چہ در کنیں۔ بلے انگت تک مشکلیں جاورانی در کنگ ءِ تو دورے گپ، بلوچستان مشکلیں جاورانی آماچ کتا اور چہ اے بدیں جاوراناں کشگ کہ استیں موجودہ حکومت ءِ کار ایں کہ آ بلوچستان ءِ کہ واسطہ ہمینچو کہ فنڈز کئینت، ہمینچو کہ بجٹ ایشی ءَ کہ استیں رسی یا ہمینچو کہ استیں فنڈاں منصوبہ پی ایس ڈی پی حوالہ چہ تو ہمینچو کہ کار کہ بلوچستان ءَ کنگی ایں، موجودہ حکومت ءِ کہ استیں ذمہ داری ایں، آ بکنت۔ نوں موجودہ حکومت کہ استیں اے کاراں چہ پیم کاں، کجا چہ بندات کنت، پرچا کہ درستاں چہ مستریں کہ استیں جیڑہ بلوچستان ءِ تہا کہ استیں آ سیوک ایشوز آنیگیں، مہلوک ءِ مسائلاں، جہاں کہ مہلوکی مسائل کہ استیں حل نہ باں، بلوچستان ءِ کہ استیں دیمروی ءِ گپ کہ استیں آ یک اشکیں گپے زانگ بی۔ تو کئے نہ لوٹی کہ بلوچستان دیمروی بکاں، ترقی بکاں، وشحال بہ بی، ہر کس ءِ بلوچستان ءِ ہمے ہر کسی واہگ ایں کہ بلوچستان کہ استیں شریں وڑے ءَ کہ استیں سرجمیں دنیا ءَ کہ استیں نامدار بہ بی، گڑا ایشی نامداری گوں ادے مہلوک ءِ وشحالی ءَ گوں بندوک ایں، دانکہ ادے مہلوک وشحال نہ بی، بلوچستان ءِ وشحالی گپ کہ استیں آ انچوشی کہ اشکے یک بیان ایں۔ بلے گپ ءُ تران کنیں کہ ما دلگران نہ ایں، مایوس نہ ایں کہ بلوچستان ءِ وشحالی ءِ روچ نہ آیاں، الم آ کایاں، بلے انچو کہ ہر یکے بلوچستان ءِ معاملہ ءَ سیریس بہ بی، بلوچستان ءِ جیڑہانی کہ سیریس، بلوچستان ءِ جیڑہاں بزیری، موجودہ حکومت بہ بی یا گوست ءِ حکومت بہ باں، ما ایشی سرا گپ تران کنیں۔ مئے گوں ہمراہداری کنگ ءَ ایں سینئر تجزیہ نگار راشد سید صاحب کہ آ بلوچستان ءِ کہ استیں نقطہ نگاہ جوانی ءَ سرپد ایں اور ادے سیاسی کہ استیں لیبانی بابت ءَ ہم کہ استیں زان کہ چے ویگ ءَ بلوچستان ءَ اور مروچی ما گپ جنیں ایشی گوما آرمی چیف ءِ بیان ءِ سرا اور عمران خان ءِ بیان ءِ سرا۔ السلام علیکم، راشد سید صاحب۔ وعلیکم السلام۔ جی، باز منتوار، راشد سید، گپ تران بیگ ءَ آرمی چیف جنرل قمر جاوید باجوہ ءِ بیان ءِ سرا کہ آئی ءَ گوشتہ کہ پاکستان ءِ وشحالی، بلوچستان ءِ وشحالی ءَ گوں ہمگرنچیں، منسلکیں۔ اے وشحالی بلوچستان ءِ تہا ما و نہ گندگ ءَ ایں کہ کدی اے وشحالی بلوچستان ءَ کہ ہمینچو کہ حکومت گوست ءِ ماضی انوگیں کایاں آ ایوکا زبانی کلامی دعوی دار تو ہستاں، بلے گراؤنڈ ءِ تہا مارا ہچ گندگ نہ ءَ۔ انوں موجودہ حکومت ءِ ہم ہمے گپاں کہ بلوچستان کہ استیں وشحال بیت و مہلوک ءِ گہبودی ءِ واستہ کار کنگ بیت و کار گندگ نہ ءَ۔ شما ایشی سرا چے گوشے؟ گپ ایش انت تو رحمان جان صاحب ءَ انچو تو گوشتگ ءَ کہ ہر کسی واہگ انت کہ آئی ءِ دمگ، آئی ءِ صوبہ، علاقہ دیمروی بکن۔ آ پس اوں وتی بنجاہ ءِ سر نندیت، آ اوں وتی جاگہ ءَ صاف کن۔ انسان و دیمروی ءِ واہگدار انت و ہر کس لوٹیت کہ اے دیمروی آئی ءِ کرا بئیت و زندمان ءِ جنجال گیش ءُ گیوار کنگ بہ بنت۔ انچو کہ تو گپ جتگ ءَ، اے ہر کس کیت انت بلوچستان ءِ نام ءَ گیت، بلوچستان ءِ دیمروی ءِ نام ءَ گیت۔ ما نواز شریف ءِ رنگ ءَ گندن ایں، ما بے نظیر رنگ دیستہ، ما آصف زرداری، یوسف رضا گیلانی، راجہ پرویز اشرف، شاہد خاقان عباسی، ظفر جمالی، محمد خان جنیجو، انچو گوستہ۔ آرمی چیف اوں اتکگاں، اے اوں گپ جتگی۔ گپ ہر کس جاں، زانچی آ ہمے سمجھاں کہ گپانی تہا ترقی کیت انت۔ آ ہمے پہمگاں کہ بگندے ما اشکا گپ جناں بلوچستان ءِ مہلوک ءَ آسراتی رسی۔ آ بگندے ہمے گوشگ لوٹگاں کہ مئے گپ آودا اسپتال جوڑ باں، مئے گپاں چہ آودا اسکول شر باں، مئے گپاں چہ روڈ بنت، مئے گپاں چہ پورا سیروت و لین رسیت۔ بلے ما گندگاں اے گپ مدام بوگاں، یار بلوچستان کو ترقی دی جائے گی، بلوچستان کو دوسرے صوبوں کے برابر کھڑا کر دیا جائے گا۔ نہ، راشد صاحب صاحب، راشد صاحب صاحب، بالکل شمئے گپ راست آں کہ اے گپ بیان بیگا ایں، بلے ما ہمے شمارا جست کناں کہ آیا اے بیانانی ابید کہ استنا شما وت کہ استنا بلوچستان ءِ تہا مہلوک ءِ گہبودی ءِ واسطہ، گہتری ءِ واسطہ، وشحالی ءِ واسطہ گراؤنڈ ءَ کجام ہم کارے شما گندگ ءَ؟ دعویٰ تو کنگ باں، لیکن کار گندگ نیایاں۔ اے آخر ایشی سبب چی ایں، اسباب چی ایں، چے وجہ چہ ایوکا بیان بازی سرا اے وترا گوازیناں؟ من ہمے سمجھاں کہ آ گوشاں کہ ما بیان دیاں، آ بلوچستان ءِ جہمنند وش و وشحال بنت و دیمی رواں۔ مثال رحمان جان، یک گپے تر کلیئر ایں، سی پیک منبع گوادر انت۔ بایدیں سجہیں کار گوادر ءَ بندات بوتیناں۔ یک بلاہیں پروجیکٹے وفاقی حکومت ءَ آورتا، گوشی کہ وشحالی کیت انت۔ بایدیں مئے صوبائی وزیر اعلیٰ، آ ٹائم ءَ بوتا ثناء اللہ زہری، ڈاکٹر مالک یا کہ انو جام کمال انت۔ اے وزیر اعظم ءَ کڈن بکناں کہ واجہ آ کاراں یلہ دے، آ مثال روٹ ءَ یلہ دے، تو بیا بلوچستان ءِ دمگاں کار بکن کہ بلوچستان بیکورڈ ایں، بلوچستان تباہ ایں۔ لہذا مطلب اے آرمی چیف ءَ مرچی بیان داتا، آرمی چیف ءَ ساری ہوں بیان داتا، راحیل شریف ءَ ہوں بیان داتا۔ بیان ءِ اندازہ و تو گلے، بیان ءِ اندازہ تو کہ بلوچستان دیمروئی کنگ ءَ، بلے بیان حقیقت ءِ دروشم ءِ رنگ ءَ نہ روگ ءَ انت۔ مئے مردم نوں مئے مردم ایشانی سرا بھروسہ بھی نہ کنگ ءَ انت۔ آنی اوست اے بیان ءَ چہ پرشتگ۔ نوں لہذا ما ہمے گوشگ لوٹگ ءَ آں، بیان ءَ چہ نوں دیما کنگی۔ مطلب عملی گامگیج ءِ ضرورت ہے، انچو کہ وزیر اعظم عمران خان، آئی ءَ ہم منی دیما یک بیان ایر ءَ گوشتگ کہ بلوچستان ءِ ترقی ءِ واسطہ چین، بلوچستان ءِ ترقی ءِ واسطہ چین ءَ چہ مدد و کمک زورگ ءَ ایں اور گوست ءَ بلوچستان ءِ کسا پرواہ نہ کتا۔ تو گوست ءِ گپا اے موجودہ حکومت ہم جنگ ءَ ایں اور گوست ءِ حکومتانی بھی ہمے گپاں کہ ہر کس کہ کئے آ گوست ءِ سرا اے بلوچستان ءِ جیڑھانی کسے نہ بوگ ءِ لڈی گپا۔ عمران خان صاحب پرائم منسٹر ایں۔ آ وت بگوشی آئی ءَ چچو رندا بلوچستان ءِ تر و تاب کتگ۔ آئی ءَ کجام بلائیں منصوبہ یعنی جار جتگ کہ اے منصوبہ اے دل ءِ بھئی اسپتال ءِ منصوبہ ایں، اے کینسر ءِ گیں، اے مزنیں یونیورسٹی اے، یا کہ اے بلائیں ڈیم اے، یا کہ اے دگ انت۔ منی ہیال ءَ اے شش ماہیں عمران خان ءِ سرکار ءَ من ہچ وڑیں بلائیں منصوبہ نہ گندگ ءَ اوں کہ آ بلوچستان ءِ مہلوکات ءَ آسراتی بہ دنت۔ منی گوشگ ءِ مطلب کہ اگاں فوج اے گپ ءَ جنگ ءَ ایں، فوج اے سجہیں کاراں وت بزوری دیما بروتیں۔ اگاں کل کتگاں، مثال آرمی چیف اے گپ ءَ جنگ ءَ ایں، بوت کن آئی دست ءَ بی آ مثال آ فورس ءِ حکم بندیں، آئی ءِ کار ما۔ اے سیاسی گورنمنٹ ایں تو اے وڑیں جان نیست ایں کہ آ بلوچستان ءِ دیمروئی دات بکن۔ گو کہ کار ہمیشانی، ووٹ ہمیشاں زرتگ، مردم ہمیشاں اچھا، چارگ ءَ۔ راشد صاحب، دومی لائن ءَ مئے گوما آیت اللہ درانی صاحب ہم ہمراہداری کن، ما آئی گوما گپ جنیں، بلے ما شمارا یک دگہ جستے کناں کہ ما، چونکہ بلوچستان ءِ عمران خان ءِ تو گپ جا کہ آئی ءَ بلوچستان ءِ تر و تاب نہ کتا، آئی ءَ چو پاکستان ءِ ہما بے روزگار، ہما بے لوگیں مردمانی واسطہ یا غریبانی واسطہ لوگ بندگ ءِ گپ جتا، بلے انو ہم عمران خان اے گوشیں کہ بلوچستان ءَ کستنا لوگ بندگ و مہلوک ءَ دئیگ بی و پدا ایشی سرا عمل درآمد یقینی جوڑ کنگ بی۔ رحمان جان، عمل درآمد یقینی جوڑ کنگ بی، بلے یقینی جوڑ کنگ بوتینے۔ مرچی اگاں عمران خان حکومت ءَ شش ماہ ایں، بایدیں آودا بنشت ایر کنگ بوتینے، آودا مستری کارا بوتینا، مردمان الاٹمنٹ لیٹر گون بوتیں، اگاں لوگ تیار نہ بوتگا۔ بچار وابے پیش دارگ یا کہ وشیں گپے جنگ، اے وہ ہر کس جت کا، میں یہ کروں گا، میں وہ کروں گا۔ بھئی، کب آپ کریں گے؟ ہم تو اس کر کر کے ہم تو ختم ہو گئے، کچھ نہیں ہو رہا ہے۔ بھائی، وزیر اعظم وت برو، یعنی ما اے دو رندا بروتی، کاراں وت بچاری، وت بوشتی، انسپکشن بداں، آرڈر بداں کہ بھئی، اے کار کنگی آں، اے چیز بندگی آں۔ اشکا مثل گپ جنگا و ہچ وڑے کار نبی، عمران خان بی یا کہ راجہ پرویز۔ اچھا، راشد صاحب، صاحب، بلوچستان ءِ تو ایشوز باز آں، بلوچستان ءِ معاملات باز آں، بلوچستان ءَ چو بچنڈ اشکیں جیڑہ و جنجال و مسئلہ در کایاں۔ شمئے خیال ءَ اے جو موجودہ حکومت ایں، ایشی ءَ سر پر نہ بوگ کہ بلوچستان ءِ کجام مسئلہ پیسرا کہ استنا آئی ءَ ٹچ بکناں و آئی ءَ حل کنگ بندات بکناں؟ مسئلہ باز، شمئے خیال ءَ اے انیشیٹیو، مطلب انیشیل گامگیج بلوچستان حکومت ءَ را کجام زیرگ لوٹی، ہما مسئلہ ءَ دست بجاں تاکہ آئی ءَ بھی واہ واہ بہ بی؟ ما گوشاں کہ ساری ءَ وا مطلب اے وڑیں کہ اے اسپتالاں شر بکن، اسپتالاں ہچ وڑیں آسراتی نے، اودے اسپروے بھی در نیتیں۔ گونڈکیں علاج ء مردم آ دیما کوئٹہ ء رواں، اے دیما کراچی ء کاں، آ دیما ملتان ء رواں۔ پدا اے ایجوکیشن ء بارہ اے کہ مثلاً بجٹ ء واسطہ ایشی ء سر امپلیمنٹ کنگ بہ بی، اکاؤنٹیبل احتساب کنگ بہ بی، پراپر ٹیچر ٹریننگ دیگ بہ باں، گونڈو وانینگ بہ باں، یونیورسٹی ٹیچر آیگ بہ بی، مطلب ادا چہ بعد جاب آں، بلوچستان مردم بے روزگار آں، اے کار کنگ بی، لین ء مسئلہ ایں، انچو سی پیک ء لین گوں، بلے اے بجلی منصوبہ بلوچستان نہ لگتگاں، اے اوں فوراً کار کنگ بہ بنت۔ اے کار بہ باں، نوں گپ جنگ مہ بی، گپ ء چہ بلوچستان مردم گوستگاں، نوں مردم راشد سید صاحب، ما بچار، جو موجودہ حکومت ء جو مردم آں، وزیر آں یا کہ جو سنا ایم پی ایز آں، موجودہ حکومت ء گوں ہمگرنچ آں، بندوک آں، آیانی بیان، آیانی کہ سنا کانفرنسانی توکا گپ دیما کایاں، بلے وہدے کہ ما آیانی گوں رابطہ کنے، یا میٹنگانی توکا یا ما آیانا آن لائن زورگے کوشش کنے، آ مارا ٹائم نہ دیاں، نہ کہ آ میڈیا کایاں گپ، نہ کہ میڈیا کایاں گپ جناں، تاکہ ما اے چہ پیم آیانی موقف دیما کہ یا چہ پیم مئے جستانی کہ سنا پسو دات کناں۔ اگاں اے نیایاں تو معاملہ چون دیما رواں؟ تو ظاہر ہے کہ ون وے جو سنا کار کنگ بوگا ایں۔ تئی گپ بالکل بجائیں، من ہمے سمجھاں آ کار بکتے دیما اتکگا تو لازم حکومتی ترجماناں یا کہ چیف منسٹر بلوچستان یا دگہ متعلق وزیر ء گپتگ اتاں، گڑا آئی ء لڑے داتگا۔ رحمان، من اے ظہور بلیدی ء مارا راشد صاحب ٹائم داتگا کہ ما شمئے پروگرام ء کایاں گپ جناں بلوچستان ء معاملانی سرا، آئی موجودہ حکومت ء کہ سنا موقف ء دیما بے کہ آیا چے سبب ایں۔ بلے کہ سنا راشد سید صاحب آ مارا ٹائم دئیگا چہ رند کہ وہدے مئے پروگرام ء وہد بیتا، یہ نمبر نہ لگے، بند بہ گئے۔ خیر، ما مئے گوما دومی لائن ء سرا ہمراہ داری کنگا ایں سینئر راہشون اصغر رند صاحب، بلوچستان نیشنل پارٹی عوامی ء کہ سنا مردم ء، آئی گوما گپ تران کنیں۔ السلام علیکم، اصغر علی رند صاحب۔ وعلیکم السلام۔ جی، باز منتوار اصغر صاحب، گپ تران بیگا ایں بلوچستان ء معاملہ ء سرا، خاص طور پر آرمی چیف اور عمران خان ء کہ سنا یکیں وعدہ یعنی دو جتا جتائیں بیان منی دیما، یکے آرمی چیف گوشی کہ پاکستان ء وشحالی گوں بلوچستان ء بندوکیں ہمگرنچیں، و عمران خان گوشی کہ چین ء کمک ء چہ بلوچستان ء ترقی آرگا ایں، کمک مارا بکاں چین اور کنٹینیو آئی کمک برجائیں۔ تو شما اے دوئیں بیان ء چہ پیم چارے اور گراؤنڈ ء کہ استنا شما چہ پیم گندگے کہ جو بلوچستان ء موجودہ کنڈیشن ایں؟ مہربانی واجہ شما اے لائن زیرگے۔ اول اے گپ بالکل حقیقتے کہ پاکستان ء وشحالی گوں بلوچستان ء ہمگرنچ ایں۔ پرچا کہ بلوچستان تئی 43% تئی رقبہ ء حوالہ زیرے تو پاکستان حصہ ایں۔ جب تک یک ملک، یک علاقہ یا سرزمینی یا یک نیم علاقہ ڈیولپمنٹ مبی تو نیم بہ بی تو یقیناً آ کپی گوشگ بی۔ تو ہمے وجہ جب تک بلوچستان توکا ترقی نیست تو پاکستان ترقی پاکستان توکا نیست۔ پرچا آدھا پاکستان تو بلوچستان ہے۔ تو اے گپا کس انکار کت نہ کا۔ جی۔ تو صحیح گپے۔ دوم نیمگا ما وزیر اعظم پاکستان جناب عمران خان ء اسٹیٹمنٹ ء کن کہ چائنا گوادر توکا چہ اے بازیں گپ بیتگاں کہ شروع ء چہ آیگایاں۔ برے چائنا ء پورٹ ء زیرگائیں، برے ہانگ کانگ زیرگائیں، برے سعودی کے، برے امریکہ۔ بلے اے ملک توکا منی واجہ دنیا توکا کارے کہ ابتدا بی تو آئی ء مردم اطمینان بی۔ بلے اے ملک توکا جب تک کارے مکمل نہ بی، مردم ہچ گوشت نہ کن۔ خاص کر ما بلوچستان حوالہ چاریں، ادا بازیں پروجیکٹ شروع ء چہ بیتگاں، اعلان بیتا، ابتدا بیتا، کار شروع بیتا، بلے پدا گوشی بیا کہ ادارہ تتکگاں، فرم تتکگاں، کمپنی تتکگاں، فنڈ نے۔ تو اے منی ہیال ء وزیر اعظم اے بیان ء کہ چائنا بلوچستان، گوادر توکا ء بلوچستان ء اے معاملات کاں، ایشی ء سیاسی حوالہ از بی این پی عوامی، چونکہ ما سرکار حصہ ایں، مئے یک منسٹری ء، بلے بلوچستان حوالہ ما گوں ایمانداری ء بچاریں، تنی وقت ء چوشیں مطمئن چیزے نہ انت کہ مردم ایشی سر بھروسہ بکن۔ جب تک گراؤنڈ توکا چیزے کمپلیٹ، ما ابتدائی ہوں نہ مننا کہ اسٹارٹ بہ بیت، تو بازیں چیز اسٹارٹ بیتگاں، پدا انکمپلیٹ بیتگاں۔ اچھا، جب تک اصغر رند صاحب، اصغر رند صاحب، بالکل شمئے گپا ما کم کہ دیما براں، چونکہ وزیر اعلیٰ بلوچستان جام کمال خان ہم گوستگیں روچا بیان دا کہ ما، مئے نمبر گیم پورا ہیں اور مارا، مئے حکومت ء ہچ وڑیں خطرہ نیست۔ اے گپ خطرہ ء وت، اے وت کشگا ہیں۔ نوں اگر نمبر گیم پورا ہے، معاملات ہستاں، خطرہ نیست، گڑا منی جست ہمیش ہیں کہ گڑا گراؤنڈ ء پرچا ایر نہ، مہلوک ء نیمگا پرچا نہ روت ہیں؟ چونکہ بلوچستان ء مزنیں خشک سالی ء کیت و ڈکالی ء کستنا وتی پنجگانی، پنجگاں، مطلب وتی پنجگانی چیرا کتا اور اے پنجگاں چا پرچا بلوچستان ء مہلوک ء ریلیف دیگ ء واسطہ انیشلی گیساں گامگیج زورگا کسے ما نہ گندے موجودہ حکومت ء۔ اچھا، گپ پدا واجہ تئی ہما کہ گپ عمل ء و ایکشن ء گئے۔ تو ما اے گپا، تئی گپ سر بالکل ایگری کنیں، ما ہمے گپاں جنگا تاں زبانی تئی اسٹیٹمنٹ یا الیکٹرک میڈیا، پرنٹ میڈیا توکا بلائیں گپ جنگ، گپ ریئلٹی گراؤنڈ ہے۔ وقتے آ چیزا گیم آپ اسکور ہما کائیں ملک توکا جب اے ہچ گوشگ نبی۔ نواب ثناء اللہ گیم اسکور گھنٹہ یا چی سر پورا گھنٹہ یا چرند گیم اسکور انچو چینج بی کہ معلوم وقت نگیگ بی۔ اے انچیں گپاں ادا اے ملک توکا شپا وپتگے توبہ تو ہچ نزانت، نزانہ کہ چی بی۔ بلے گپ بقول تئیگا عمل ہے گیں، ادا اسٹیٹمنٹ وڑ وڑیں مردم دیں، ادا صرف دنیگا اے سرکار گیشتر وتی اسٹینڈنگ کمیٹی آنی دارا وتی ہمیں مردم۔ اصغر رند صاحب، ما یک بریکی ءَ روگ ءَ، راشد سید ہم دومی لائن ءَ مئے گوں ہمراہداری کنگ ءَ، سینئر تجزیہ نگار، شما ہم مئے آن لائن بہ بیت، بریک ءَ رند کائیں، شمئے کرا جستے ما ایر کناں رواں کہ بلوچستان ءِ گڑا اصل مسئلہ ءِ حل گیش و گیوار کئی دستا ایں؟ آرمی چیف ہم ہمے گپا جنگا ایں کہ بلوچستان ءِ مسئلہ وشحال کنگ بی، عمران خان ہم ہمے گپا جنگا ایں اور وزیر اعلیٰ بلوچستان ہم ہمے گپا جنگا ایں۔ اصل مسئلہ کسنا گیش و گیوار کئی دستا ایں؟ زوریں بریک ءَ چہ رند ایشی ءِ سوال ءِ جواب ءَ شمارا چہ زوریں۔ انچو کہ اصغر رند صاحب و راشد سید صاحب مئے گوں ہمراہداری کنگا ایں، گپ تران بئیگا ایں، بلوچستان ءِ وشحالی ءِ دیمروی ءِ آرمی چیف ہم کسنا آئی جزم پدر کتا، دلجم عمران خان گوشیں چین مدد کنگا ایں، تو گپ تران ءَ برجاہ داریں، بریک ءَ رند۔